Bienvenue, mes chers qui nous suivent sur cette live automatiquement. Il y aura avec nous Monsieur Abdelrahim Zayn, et Zayn ça veut dire la bouteille en arabe, la traduction en arabe. Abdelrahim Zayn est un écrivain, est un poète bilingue. Donc notre interview automatiquement, il y aura la langue maternelle qui est l'arabe, comme d'habitude, et il y aura aussi la langue française. Donc, bienvenue, monsieur Abdelrahim Zayn, le professeur, l'écrivain, le poète, et un monde tout entier qu'on va explorer avec notre cher invité Abdelrahim Zayn. Bienvenue à la chaîne des créateurs. Oui, vous... Merci beaucoup. Je suis vraiment très flatté, très heureux de faire partie de cette émission-là. Je me présente, donc je suis Abdelrahim Zayn, ex-professeur de langue et de littérature française. Je suis actuellement à la retraite. J'aime beaucoup écrire. J'écris en langue française et en langue arabe, et surtout de la poésie. Hein. J'ai donc vraiment très flatté, très heureux de faire un recueil de poèmes intitulé « L'échange du silence ». Un autre recueil en arabe, « Qasd wa Qasid ». Et j'ai encore deux recueils en instance, un roman, et j'espère que je ne vais pas vous ennuyer pendant cette émission. Donc, je suis prêt à répondre à toutes les questions, à tout ce que vous voulez. Je suis là. Je suis vraiment très heureux de. Maintenant, on va faire un peu de là, un peu de là. On va passer à la langue maternelle. Sabah Rahim Zayn, Zid القوة الإبداعية بالتواضع والتواضع هو يزيد الفنان والمبدع كما كان يزيد قوة وسمو. فالسي عبد الرحمن زاولتو التدريس، ماذا بينا لو تعطيونا بعض الذكريات الحية عن التدريس وكيف كان وكيف ترونه الآن بصفتكم واحد المثقف ويعني إنسان للميدان. أنا بديت في تدريس اللغة الفرنسية سنة 1976 في الليسي ثانوية طه حسين، أستاذ اللغة الفرنسية، ومن بعد يعني دوزت ست سنوات، من بعد انتقلت للثانوية العلا بن عبد الله، دائما أستاذ اللغة الفرنسية. في الواقع أنا درت هذه المهنة لأنني كنت فعلا كنعشقها، كنت كنعشق نكون مدرس، لأن التدريس ما درتوش درتو بشغف يعني. وفي الحقيقة أحسن اللحظات اللي كنت علاقة مع ذوك الوليدات، لأن كنت كنعتبرهم وليداتي وبالتالي أساتذة ديالي. وفي الواقع اغلب الناس كيعتقدوا بان الاستاذ هو اللي كيعلم الوليدات في الصحراء. الاستاذ كيعلمهم اياه، ولكن راه كيتعلم منهم، لان ملي بديت استاذ يعني متدرب، العلاقه يعني الخدمه متذبذبه، لكن مع مرور الوقت ومع الاستفاده من الاخطاء البيداغوجيه والتربويه خلاتني في غضون 3 أو 4 سنوات كنشرب المهنه، وكنولي فعلا انا فعلا راضي على الشيء اللي قدمته في هذا الميدان هذا. وحاليا بزاف ديال التلامذ كانوا عندي راهم دكاتره الحال الان، مهندسين، اطباء، محامون، قضاه، وكلاء الملك، يعني وكلهم حاليا اللي كان كيكون عندي مثلا شي توقيع ديال شي ديوان ولا شي عمل فني كيجيهم بزاف غير باش يعاود يحيوا معايا صله الرحيم.
وكيبقاو كتبقى ديما قديمه مع مجموعه كبيره ديال التلاميذ ديال الطلبه، بقينا ديما على علاقه وديما ديما بخير. والحمد لله انا راضي جدا على داكشي اللي قدمت، ولو كان بالامكان نعاود نرجع نقري. انا باقي مستعد الان نعطي دروس، ما كاين حتى شي مشكل. التعليم خلاني اذا انسان كيبحث كيقرا كيقلب، لان باش تكون في المستوى خص تكون ملم بجميع الاشياء اللي كتخص التلامذ، وبعض الاحيان كتفوتها كاع. وانا مدين يعني مدين التلاميذ ديالي ومدين المدرسه العموميه المغربيه لهذا الشيء اللي وصلت ليه دابا. اذا كانوا الناس كيعتبروني شاعر وكيعتبروني مثقف ورجل ادب، فالفضل كل الفضل كيرجع للتلامذ زنون. On revient, mes chers, parce que toujours c'est ça, l'internet, parfois ça bug, parfois. Donc, نعم. فيا حبذا لو تعرفنا بكل هذه الأجناس الأدبية كلها، وإن تفضلتم كذلك بقراءات شعرية باللغتين فلكم. نعم. أنا الآن من يقولون قم للمعلم وفيه التبجيلة، فأنا الآن كتلميذ سأجلس وأنصت وأتلذذ بالكلمات. نعم، العلاقة بالكتابة هي علاقة قديمة بزاف، لأن كان أعتقد أن في الميد كنت كندير محاولات، يعني في السن ديك الساعة أنا كنتزوج 14 15 سنة. على اول ما بديت كنكتب هو كنت جالس واحد المرات في مقهى اتناول قهوه، وكان عندي صديق صحفي، وكنت كتبت مقالين. واحد المقال كان ناقش فيه ديك البروفيرب كي لو دي مو كونسون، يعني واش تعلم السكوت على مع الرضا. ومقال اخر كان حول التدخين. هذاك الصحفي صديق ديالي هذوك الوريقات كما كي دار لهم داهم معاه. نهار السبت في الصباح كناخذ الجريده ليبيغاسيون كنقرا كنقرا المقال كنقول اه المقال هذا اللي هذا الفكر ديالي. كان هبط لتحت كنلقى التوقيع عبد الرحيم زاين. من تما خديت التليفون عيطت للصديق قلت له شاد قلت نكذب عليك، انا يرى اسمح لي راني وردتك ورا الاخوان ديال جريده ليبراسيون المحرر انا ذاك راهم باغيين يتلاقاوك وباغيين يهضروا معك. ايوا فعلا مشيت للمقر ديال جريده الاتحاد الاشتراكي وطريت ديك الساعه كان السي محمد القاحص، كان السي بشير الزماقي، كان واحد المجموعه ديال الاخوه، عبد الحميد الشعري، سي محمد الاشعري، سي محمد خيرات نجمي، اريري، نور الدين مفتاح، يعني واحد الكليك ديال الشباب ديال الناس في المستوى. من السؤال اللي كان طرح عليا السي سعيد عاهد قال لي اودي استاذ واش هذه الكتابه اللي كتبتي واش انت عندك مقدره الاستمراريه او لا غير نزوه من نزوات؟ قال لي انا راه كنكتب ولكن راه المهم
نشوف نحاول. وهنا بدات المغامره ديال العلاقه ديالي مع الكتابه، وكانت سنه 1993. كتبت مجموعه مقالات باللغه الفرنسيه، مقالات لاستحسان ديال القراء واستحسان ديال الطاقم ديال الاداري والصحفي ديال الجريده، الى حدود سنه 2000. هذيك الساعه مشيت دوزت واحد اربع سنوات خمس سنوات في كليه الاداب والعلوم الانسانيه بمكسيك، سيدي عثمان بمكسيك. ومن بعد من تما لمست نفسي ديك الملكه ديال الكتابه. ما يمكنش ما نكتبش، لا يمكن، لان العلاقه ولات علاقه يعني حميميه جدا، وعلاقه كتخليني ننسلخ من الواقع ونعيش واحد العوالم يعني غريبه وغريبه جدا، وكنلقى فعلا كنلقى راحتي. اغلب سميتو كنت كنكتب باللغه الفرنسيه، لدرجه ان الاصدقاء كانوا يعتقدون انني لا اتكلم ولا اكتب باللغه العربيه. الى حدود سنه 2012 2013 مع هذا فيسبوك وهذه الوسائل ديال التواصل الاجتماعي، كنت كتبت واحد النص هكذا غير يعني جاتني هذيك كومون ديغاج الهيشه لاميوز. نعم لاميوز. وانا كتبت واحد النص صغير جدا هكذا، هذا النص يقول، وهذا النص تكتب في 13/6/2017. أدت تسألني عن سر غيابي، قلت أنا الغائب عني، كفاك حضور مأتمي، أنا حاضر غيابي، أنا رقع ثيابي، أنا التيه مربدي، أنا الألم الأبدي، رجاء عروسة بحري كفي عن سؤالي. وانا استنشرته في الفوق. اش نقول لك استاذ؟ واو. لا الاصداء وداك واه، قالوا يا صاحبي انت شاعر، قلت لهم لا انا لست شاعرا، هذه خواضي همسه خاطره لا اقل ولا اكثر. نعم. انا كنت اعتقد ان غير مره وصافي وستسلم الجره، لكن كان ذلك هو الطعام في الحقيقة. هذاك هو الطعام في الحقيقة يا أستاذ. التبليغ الرسالة الخاطرة أو الشعر في بعض المرات يختلفون سوى في التفعيلة، يعني ولو أنه شعر حر على شكل يبدو كخاطرة ولكن يخدع. فالجمالية اللغة إذا كانت الأدوات متمكن منها المبدع فقد يبدع بنفس المنوال، سواء الخاطرة أو الشعر أو القصة القصيرة، فكلها تبقى جمالية الشكل والمضمون كذلك. نعم. الرسالة. فيا حبذا لو تحيطنا علما يا أستاذ عن إصداراتكم، تكلمونا عن نعم ألوغ الإصدارات حاليا. هذا النص الأول أشنو وقع؟ اللي وقع يا اخي هو ان كل مره ولا كل مره كنكون حيت الفكره كنكون غادي في الطريق، كنتسارع في حديقه في شارع وكنلقى راسي كنردد كلمات، كنردد ابيات. قلت لماذا لا نيت؟ واش انا هل انا اكتب الشعر باختياري؟ او انني ارى نفسي مجبر لكتابة الشعر. نعم أستاذ بالطبع، فأنا كذلك لي محاولات في الشعر حالة
حتى أن في بعض الأحيان كان لي هاجس ألا أخاف أن لا أجد قلما لأدون ما يدور وما يجول، وهذه القصيدة تأخذنا ونغوص. فبالنسبة نعم. للفرنسية، الإبداع بالفرنسية، يا حبذا لو تسمعنا شيئا من أشعاركم بلغة مولير. رحم الله. بون، ما عنديش الديوان، لان الديوان كنت حطيته في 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 ايدي ليفر في باريس، في واحد لا ميزون ديديسيون ايدي نعم ليفر نعم عارفها ايدي ليفر. سان ديني. وانا انتظر، كان بودي ان اسافر لولا كورونا، حتى اناقش مع الاخوان هناك هذاك النص. النص انا عندي في البدايات في التليفون، ما بصح كنعقل على بعد على الاقل كنعقل على النص الاول اللي كان في الديوان. هذا النص هو بمثابة يعني تقديس للكلمة الهادفة، هو بعنوان أونور هكا. نعم، جميل. Au nom du verbe, au nom du verbe, de l'encre et de la plume. Au nom du verbe. L'étable s'incline. Au nom du verbe, de l'encre et de la plume. Oui. L'étable s'incline, honorant le silence des poètes posthumes. Voilà donc le premier petit texte qui inaugure le recueil, le chant du silence. Si vous me donnez un petit bout de temps, j'irai voir quelques manuscrits que je vais vous lire pour oui, vous donner vous un petit le, large temps, juste, professeur. Juste un petit prenez votre temps, on reste avec le public. Il y en a qui ont aimé. Il y en a qui nous encouragent, il y en a qui nous suivent du partout du monde. Salut Mohamed Radoussi, salut Ali Ibou, salut Oussama Elou. Merci de vos interactions. On invite tout public qui veut poser des questions. Nous sommes maintenant sur le live. Merci Mustapha de Casa, qu'on l'appelle. Merci Saïd, merci mes amis Abdelhaq, Younes, Hassan, El Hali. Je parle ça de mes amis qui me suivent sur mon milieu à cet instant-là. Si vous avez des questions, bien sûr, on reçoit le poète, vous l'avez dit, un éducateur, un écrivain en grand terme. أحب أنا فأهلا بكم، أهلا بمتابعين أعضاء العالم، فمن ويدفئ هو تجاوب الكبار معنا. فنحن كتجربة شابة فتية ولو أن الشيء. فأهلا مرة أخرى بأستاذنا الجليل. Bienvenue. Bon, alors là, je n'ai pas trouvé le manuscrit, mais c'est pas grave. C'est pas grave. Un autre texte. Oui. Quel est notre texte? Hada vacuité, Araf. Oui. Je réponds au vide qui meuble. Je réponds au vide qui meuble le tout. À vide d'abîme, je submerge le pied de mes chutes et je jubile d'extase, car du fond de mes soupirs, le ciel n'est qu'un petit cercle de rien du tout. Ce sont donc de petits textes, de petits fragments qui posent en termes les dédales de l'écriture et le rapport du poète avec la poésie. Si on a l'occasion de nous rencontrer une autre fois, je pourrais donc انا ما واش نقدر نخرج منه ندخل
ندخل ل ل ل ل ل ل هنا التليفون عندي. لا وجدت لا خرجت ونقطع المشاهدين ماشي مشكل. أستاذ ما يلاحظ سكون كونستات سي كيليا او دو لا دي ريم او دو il y a chagrin déguisé. Toujours il y a un sentiment de perdition, de solitude. Ça revient à quoi ça? Ça revient au fait que la vie ne nous a pas gâtés. Et de vrai que je suis passé par des moments très difficiles et que ces moments-là, ils ont laissé des traces. Les stigmates sont des stigmates du passé. L'être est forgé par les expériences et les souffrances. Oui, monsieur. Oui. Tout discours est souffrance. Oui. Tout discours est souffrance. Ça, c'est le point de vue de Freud. C'est-à-dire, à partir du moment, si le discours n'émane pas de cette souffrance, il manque de spontanéité, il manque de clairvoyance, il manque de vérité, la vérité de l'homme, la vérité de l'être. Oui. Il est vrai que la poésie est une catharsis. Autrement dit, c'est le moyen dont dispose le poète pour calmer sa douleur. Chaque genre de création, professeur, soit la peinture, soit le chant, soit... Il y a différentes sortes pour que l'être exalte tout d'un moment, le fait sortir, et ça revient comme après la tempête, le calme. Oui. Oui. Ça me rappelle un petit texte que je vais vous dire seulement l'attaque, le début. Ouais, confession. C'est dire, ami, que la confession est courage. Oui, automatiquement. Que lorsque du fin fond de la mémoire surgissent de concert mots et carnages, le supplice est sûr, le salut est naufrage. Remarque, on est bien cerné, le poète c'est ça. Oui, automatiquement, le confinement, on ne doit pas le voir comme une prison, une géole, mais automatiquement, non, avant tout, c'est une solidarité et conscience qu'on est responsable pour préserver l'autre et le poète, l'écrivain en ce moment, tout genre de créateur est laissé de transmettre, de passer leur message et de vivre en liberté, même dans le confinement, parce que le créateur, déjà, c'est normal pour eux le confinement, soit le peintre qui reste des heures et même des nuits à peindre et à repeindre, et même l'écrivain, même le poète, on passe tous des temps enfermé dans notre globe, mais automatiquement les racines, ça reste toujours bien bien profond dans l'humanisme. Professeur, quel est votre message à passer avant tout aux jeunes, les adolescents qui veulent, c'est automatiquement, c'est normal, en cherchant sa propre personnalité, on se révolte. Mais en ce moment de confinement, il faut être. Je crois, et d'après vous, qu'est-ce que vous voyez? Et le message. Là, vous posez. J'essaie, d'après ce que vous avez. Bon, vous, nous parlons poésie, nous parlons créativité et tout. Vous avez évoqué le confinement. Et là, un confinement avec un sens double, un double confinement, le confinement que nous vivons actuellement et qui est dû à ce coronavirus, et c'est un truc qui demande ce confinement, c'est on est bien obligé de respecter ce confinement parce qu'on respecte la vie de l'autre,
et on respecte la nôtre. Si j'accepte cela, c'est pour sauvegarder la vie, c'est pour la survie de tout le monde. Bien sûr, après, il n'y aura plus le coronavirus et tout le monde va sortir, tout le monde reprendre sa vie normale. Le poète, le pauvre, il sera toujours confiné. À la mesure où pour écrire, il faut s'enfermer. Et là, en étant train, c'est comme qu'il dirait que nous bâtissons nous-mêmes notre propre prison, notre propre cloison, notre propre solitude pour nous écouter parler, pour laisser couler, pour laisser dire, pour donner le plus de nous et permettre à l'autre de bénéficier de notre expérience, tant sur le plan de l'écriture en tant qu'écriture, mais aussi de l'existence en tant qu'existence. À mon avis, lorsque la scène de l'écriture, à partir du premier mot, ça y est, nous sommes en prison, enfermés. C'est-à-dire, le monde n'existe plus, personne n'existe. Ce qu'il y a, c'est la page, le bleu, et l'écriture, et le noir. C'est un autre univers. Il faut dire ce qu'on a à dire. On revient en arabe, puisqu'il y a l'arabe et le français. Fa oustad, bittabe, fa le, yani, التلميذ الحالي هل هو تلميذ السبعينات وكيف تجدون هذا التغيير في الشخصية للتلميذ نحن لا نأخذ لا لا معينة من التلميذ نعم هذا وي نعم الأغلبية حاليا الأغلبية كيقول لك احنا كنا من الكري كنا نقراو مزيان كنا واحد المستوى عالي وكنحاولوا نقارنوا روسنا حنا بولادات اليوم هذا خطا لان الوقت اللي عشنا فيه حنا ما كانش الانترنت ما كانش لي سمارت فون ما كانش بزاف د الحوايج حنا انا اعتقد اننا يجب عوض نطلبوا من الوليات يطلعوا عندنا حنا خصنا نهبطوا عندهم من طبيعة الحال لأنهما هما عالم آخر واقع آخر ويجب علينا مراجعة أنفسنا حتى نتمكن من فهم هاد الوليدات هاد اللي في الحقيقة ماش نقول لك كيخصنا يجب أن نعيد النظر بكل صراحة يجب أن نعيد النظر في جميع الخطط جميع الأشياء اللي كانت عملوا بها خاصة أنا أظن أن موراها كورونا فيروس غيكون عالم آخر وغادي نراجع الورقات ديالنا مزيان باش نحدوا المسار ديالنا نحن لسنا أقل ولا نحن ما حسننا أقل ما أكثر من الآخر نحن نسون ديفيرون نحن مختلف وعلى العالم أن يحترم هذا الاختلاف لماذا لأن نعم سيدي أعتذر هل لا ترون ونحن نرى أن مستوى يعني التربية في العالم إذا تكلمنا عن التربية يعني المردود الدراسي ألا تظنون أن الذكاء الإنساني مستهدف؟ نعم لأن لماذا؟ نعم أرى الأزمة ديال هاد الشيء الأزمة راه ماشي غير عندنا حنا في المغرب ولا في فرنسا ولا في عالمية عالمية هاد الأزمة العالمية النتيجة ديالها أن هاد الوليدات كيعيشوا واحد العالم اللي مختلف بزاف على العالم ديالنا حنا راه كنا حنا كنا عايشين في الورق نعم قلم اللي دابا ما عايشينش في ورق والقلم على القدر نعطيك العواد ما نشري لك شكار عامره بالادوات ب 3 ولا 4 كيلو ولا 10 كيلو هكا يدير غير طابلات ها ويجلس في دارهم ونقريه
نعم هناك دول منذ زمان وهي تعتمد نعم التقنيه الكليه نعم وهكذا يجب ان نفكر يجب ان نفكر في طريقه ديداغوجيه ديداكتيكيه